مالك يوم الدين إياك نعبد. ربنا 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 تقبل دعاء. ربنا اغفر لي ولوالدي میرا مولا وسط محمد تے محمد دی پاک اللہ سادات عزام دی صف ماتم اپنی بارگاہ اچ قبول و منظور فرما. میرا اللہ وسط محمد تے محمد دی پاک اللہ جڑے جڑے مومنین مومنات مسلمین مسلمات میرے بادشاہ مرشد سخی حضرت پیر امام حسین علیہ السلام غریب نواز دی مجلس وچ اپنی دعاواں التجاواں عریضے لے کے آئے. میرا بارواں لال ولایت دا اپنی بارگاہ چ قبول و منظور فرما. میرا اللہ واسطہ محمد تے محمد دی پاک اللہ جڑے مومن بیمار نے انہاں نوں صحت کلی عطا فرما. جڑے مومن بے اولاد نے انہاں نوں اولاد نرینا عطا فرما. جڑے موالیاں نے حیدر قرار اس جہان تے ٹر گئے مولا جواری رحمت دی جگہ نصیب فرما. انہاں دے صغیرہ کبیرہ گناہ معاف فرما. اللهم صل على محمد وعلى محمد. ایک صلوات پڑھو مل کے سید دی ذات. اس پاک مجلس دی قبولیت واسطے ایک دفعہ بلند آواز نال صلوات پڑھو. ہمت ہے تو ایک نعرہ سناؤ میرے بادشاہ دے نام دا. یا رب یہ تار سانس کی جب تک چلی رہے. یا رب یہ تار سانس کی جب تک چلی رہے. دل کی کلی ولائے علی سے کھلی رہے. دنیا کی نعمتیں نہ ملے کوئی غم نہیں, مجھ کو غم حسین کی دولت ملی رہے. ایک اور عریضہ, پردہ غفلت کا نگاہوں سے ہٹا دے یا رب, جلوہ اب یوسف زہرہ کا دکھا دے یا رب. وارث حیدر کرار کی نصرت کے لیے ہر عزادار کو مختار بنا دے یا رب. جو کوثر حیا کی روانی ہے وہ حسین, جو اصل میں نماز کا بانی ہے وہ حسین, جو لا فتح کی تیک کا پانی ہے وہ حسین, جو حق کی لا زوال جوانی ہے وہ حسین, جس کا وجود شاخ نبوت کا پھول ہے, جو صبر کا خدا ہے وفا کا رسول ہے. ایک لفظ اور آکھاں تھوڑا ذوق دیکھ کے, علی کا دل اور زہرا کا چین راضی ہو. یہ لازمی ہے یہ لازمی ہے یہ لازمی ہے, شاہ مشرقین راضی ہو. بتا دیا یہ نبی کے طویل سجدے نے, نماز اس کی ہے جس پر حسین راضی ہو. اللہ اکبر یا رسول اللہ. ایک اور لفظ آخر ہیں, تجھے دیکھنا ہے وضو میرا, تیرا عشق میری نماز ہے. شرازی صاحب, تجھے دیکھنا ہے وضو میرا, تیرا عشق میری نماز ہے. تو بخش دیتا ہے حر کو بھی. تو بخش دیتا ہے حر کو بھی, تو بڑا غریب نواز ہے. تو نبی کی پشت پہ ہو اگر تو نماز حق بھی رکی رہے. تو حسین ابن علی جو ہے تو نماز کی بھی نماز ہے. اگر مزاج جوڑا ہے تو ایک لفظ اور آگ جاواں, غموں کی بھیڑ میں گھر جائیں گے بھروز حساب, وہاں خوشی کے لیے ان کے غم ہی کافی ہیں. نہ دی نماز کی مولت حسین نے حر کو, ندی نماز کی مولت حسین نے حر کو, یہ کہہ دیا تھا کہ بخشش کو ہم ہی کافی ہیں.
بسم اللہ بسم اللہ کرا بسم اللہ کرا اس کو جب اقبال نے دامن لے لیا حر کو نبی کیا اٹھا لبِ دوزخ پہ صدقے صدقے اور پھینک کر جنت دکھا دی فاطمہ کے لال نے جو غمِ شبیر میں آنسو بہا سکتا نہیں جو غمِ شبیر میں آنسو بہا سکتا نہیں وہ نمازی ہو تو ہو جنت میں جا سکتا نہیں داب منگدا جو میرے محسن محترم سادات عظام دا اپنی جدے اتار دے تڑے بچھایا تڑا تشریف کنایا میں غریب سید دا پڑیا 18 بھراواں دی بھین اپنی بارگاہ قبول و منظور فرما مولا سادات دے رزق کے اضافہ فرما میرے بادشاہ مرشد سخی حضرت پیر امام حسین علیہ السلام غریب نواز دی ماتمی دی مولا زندگی دراز فرما مولا میرے ملک پاکستان نو نظر بد تو محفوظ رکھے جڑی چند منٹ نوکری دیواں طبیعت ملا کے سن سو ایک مل کے صلوات پڑھو سین دی ذات ماشاءاللہ لا حول ولا قوة الا بالله العلي العظيم بسم بسم الله الرحمن الرحيم مل کے صلاة الحمد لله رب العالمين والعاقبة صلاة وسلام على أشرف الأنبياء والمرسلين خاتم النبي أرسلناك إلا رحمة للعالمين ملك صلاة پڑھو سید دی ذات ایک اور صلاة پڑھو مل مولا تونو سلامت رکھے پاک زینب دوی تونو آباد و شاد رکھے چوفے کافی اب آپ پڑھ گئے ہیں کافی شخصیات ہیں پڑھنا لیاں میرا چونکہ گھر ہے تو سارے میرے اپنے بیٹھے ہو اگر طبیعت حاضر ہوئے تو میں ایک شیر قصیدہ دا سنا بادشاہ دی شاندہ قصیدہ شروع کرن تو پہلے ایک ربائی سنا ہوں تاکہ مجلس جنت بن جاوے سوچو تو ہر ولی کی کمائی علی علی سوچو تو ہر ولی کی سوچو تو ہر ولی کی سوچو تو ہر ولی کی کمائی علی علی سمجھو تو ہے دلوں کی صفائی طبیعت حاضر ہے یا علی سوچو تو ہر ولی کی کمائی علی علی سمجھو تو ہے دلوں کی صفائی ہو جائے سرد نارِ جہنم خدا گواہ دل سے کہے جو ساری خدائی اچھا جڑے حضرات نہیں بولے
انہاں واسطے ایک لفظ آکھا کر کے وضو زبان سے کہوں یا علی مدد کر کے وضو زبان سے کہوں یا علی مدد اور خالق کے ہر مقام پہ کہوں یا علی مدد میری تو یہ دعا ہے خدایا وہ وقت لا میں آخر الزمان سے کہوں ایک لفظ اور آکھا جو اہل بیت سے رنجش کی بھول کرتا ہے چراغی صاحب جو اہل بیت سے رنجش کی بھول کرتا ہے کروڑ سجدے کرے سب فضول کرتا ہے جو اہل بیت سے رنجش کی بھول کرتا ہے کروڑ سجدے کرے سب فضول کرتا ہے علی کا نام جو خوش ہو کے لے عبادت میں خدا بھی اس کی عبادت قبول کرتا ہے سنو مشورہ بسم اللہ والی میں کہا نکتہ تو پھر بتا وہ کون سی نماز ہے جس میں علی نے سنو مشورہ God.
ਟਿਕਟ ਬਣਾ ਫਰਕ ਦਿੱਤਾ ਹੈ ਅਲੀ ਦਾ ਦੀਵਾਨਾ ਨਾਲੇ ਖਾਂਦਾ ਹੈ ਨਾਲੇ ਐਲਾਨ ਕਰਕੇ ਆਦਾ ਹੈ ਸਾਨੂੰ ਮਸ਼ਵਰਾ مرشد سخی شاباز کلندر جنہ کتاباں چ ارشاد فرمائے حیدریام کلندرم مستم میں حیدریاں میں کلندراں میں مستاں بندہ مرتضی علی ہستم فرمیندن میں علی دا بندہ پیشوائے تمام رندانم سارے ولیاں دا میں سرداراں بنیا کس طرح کے سگے کوے شیر یزدانم مولا علی علیہ السلام دی گلی دا ہک سگا کچھ بندیا پوچھیا بادشاہ جی کلندر کیویں بندا ہے کلندر کیویں بندا ہے کلندر بیٹھے میرے بادشاہ کلندر کبریا کیا ارشاد فرمیندن جو نام علی کے ہے نعرے لگا شام ہو سی او دو میل تو آئے کو چار میل تو آئے کو دس میل تو آئے او سینڈ اندازہ کر جائیں شام ونجڑا تو سو مردو میرے بھیڑاو بزرگو تو سو تو برداشت کر ویسو میری ماما بھینی دھیاں آئی ہیں اسن سیداں غیرت گوارا نہیں کر دی جو کسے شریف پردادار رستے شام ہو جائے مان کریں دی را دویچ تی میں کویر عباس تنا دے تی میرے ٹوری آمد دی قدر کرے سی میرا ویر مہمان نوا میں سمجھا تھکے بیٹھو تو سد بڑی جلدی سمجھو رہی مان کرے تی میں کویر عباس نا دے تی میرے ٹوری آون دی قدر کرے سی میرا ویر مہمان جانے
گیا جے ٹر سنگ دی جے ٹر سنگ دی تا کیوں بہ کے میں پڑھ دی ویر نماز میرے پیدل ٹرن دا جن ویر تے ہن نہیں شدارا وے علی دی تھی آدھی جے ٹر سنگ دی جے ٹر سنگ دی تا کیوں بہ کے میں پڑھ دی ویر سمجھیں کئیاں دے دین وچ نہیں آیا ایک لفظ اور آ جاواں کوئی دور دی وسدی تھی آوے تے جڈا پیکے شہر وچالے تے اوندے ویر ہوندے ن بارو شہر دے کر دے مینو پیدل ٹرن دا حکم دتائی ویخ پیرا دا حال زیادہ نہیں ایک اور وین کر کے ممبر چھوڑ رہا ایک سال دے بعد شہزادہ کیا ہوئے میں اجڑ کے آئی جڈا پیکے شہر وچالے تے اوندے ویر ہوندے بارو شہر دے کر دیا پھیڑ دا استق آج کیا آئی میں اجڑ کے آئی میں ڈر جل گیا وقت اقبالے بی بی آدھیا مینو پیدل ٹرن دا حکم دتائی ویکھ پیرا سکے بھرا دی جگیر دے بنے تے آ کھلوتی آواز دے کدیے سجا صدقے منو ویر حسین دے خون دی خوشبو پئی آندی باقر دے بابے دیوان دی وہ پی اما تیرے اکبر دی جگیر شروع ہو گئی جابر بن عبداللہ حضرت امام حسین علیہ السلام دا پہلا زوار کچھ زوار ایسے ہن بابا جی جڑے علی دیاں دھیاں تو پہلے کربلا چ پہنچے میرے آقا حسین دی قبر تے بیٹھے وین کر کے دے مولا زہرا دیا دیا گشام دے تنگ بازار ڈٹھے وین پہ کر دے شام دے رات پئی اس نگاہ ترے اٹھ نظری آئے اس حج کے شریف والے ذہن تو پگ لائی سر تو پگ لائی دوڑ پہ آواز دے کر سوار رک جا مہاری رک جا پردیسی رک جا راہی رک جا لیکن مہاری رکا نہیں قریب گیا بیمار مہاری پردیسی راہی مت تینو پتہ نہ ہوے ویرانہ جنگل نہیں اس نگری دے دو سردار ہیں وڈا سردار تے کسے نوں کچھ نہیں آکھدا حوصلہ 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 جڑا وڈا سردار ہے نا وہ کہیں نو کچھ نہیں آکھدا جابر ادھے جڑا وڈا سردار ہے وہ کہیں نو کچھ نہیں آکھدا
بابا جی میں ترے واری آکھے ایک واری ہو رکھا جابر دے جڑا وڈا سردار ہے او کسے نو کچھ نہیں آکھدا جڑا جابر آکھے نا وڈا سردار کئی نو کچھ نہیں آکھدا باقر دا بابا روندا روندا زمین تے بہ گیا اکھیاں چ رت آ گئی جابر کولا کہ دے مہاری پردیسی راہی میں تا آکھے وڈا سردار کئی نو کچھ نہیں آکھدا تو کوکا مار کے رومن لگ پے ہیں باقر دا بابا رو کیا دے جے وڈا سردار کئی نو کو جاکھیا تا بھینا شام چلو لنا حوصلہ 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 لیکن نکاو سردار جاندا روزہ تو پکی پرواز گھر کے نہیں لنگد ماری معاملے چ بی بی آواز دے کدی سجاد نو پتر سردار دا نام کی جابر دے غازی عباس جڑا غازی دا نام ہے بی بی جوان یہ سجاد کاری عباس دا نام سنیا ہے سفر دی پچھلی تھکاوٹ لے گئی اینو آکھ ایک واری عباس دا نام چاوے جابر نو واری نام چاہے مہاری کو جوے تینو معمل بہاونے پوسن مستورات نو ہاونا پوسی تو پیدل ٹرنا پوسی کہ جو غازی عباس دا حکم ہے سیدہ دا یار غصے نال نہ بول حوصلے نال میرے لفظ لفظ سنے جابر دی افاندی ہماری کچھ ہوے معمل بہاونے پوسن مستورات لہمنا پوسی تو پیدل ٹرنا پوسی کچھ جو باز حکم سیدہ دا معمل بحثاں ہر بی بی لاسی لیکن اے مور ہی معمل علی چھین نہ لاسی جابر دا ساری بی بیاں جو لاسن ساری سنی جو لاسن موری معمل علی چھین کیوں لاسی اے کوئی زینب اے آکر دے بابے جابر ہاتھ نہ پیا اے سیدہ دا کر ترش کلامی بند جاوے تے میرے ڈکی ہے زخم ڈکا نہیں تے وانج آگ تو اپنے غازی کو میرے پردہ دار لہا ٹرن دے قابل ماں نہیں او سائیو بازار عبور کی دے جتھو لبدا ٹرن دا حسین حسین او سائیو بازار عبور کی دے جتھو لبدا ٹرن دا جابر آدم ہری تو ایتھے ہی کھلو میں اپنے سردار کھول وینا جابر بھجدا ہے غازی دی قبر تے آیا غازی دی قبر تے آ کے آدم مولا اے شام دی طرف اترے مہمان حوصلہ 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 تے رب جانے کون زوار دیکھ کے تربت اکبر دی غش کر گئے سپردار مہاری دا ہولیا کیا ہے جابر رو کیا دے وی رنگ گلابی اوندے ہنجواں دا تے اوندی ہے کالی پوشاک ہاتھ پیر تے گل سب زخمی ہن بیا ساری اوندے وچ